دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی، خیریت ہے؟ انشاءاللہ خیر ہووے تہاݙی۔ دوستو تساں میݙا ݙیہدے پئے یوٹیوب چینل ادبی سوچ۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میکوں انتہائی تہاݙی سپورٹ دی، محبتیں دی ضرورت ہے، اور تساں انتہائی محبتاں میݙے نال کریندے وی پئے وے۔ تہاݙا ٻہوں ٻہوں مقصد ہے، میں مشکور ہاں، تہاݙے محبتیں دا کمال شکریہ ادا کرینداں۔ ایندے نال نال دوستو، میں جیویں جو سمجھدے وے آپ جو شاعر ہاں تہاݙے وسیب دا، شاعر ہووݨ دے ناطے تے اور اوویں انسانیت ہووݨ دے ناطے تے میں ایں یوٹیوب چینل دے اتے کوئی فلاسفری، کوئی ایہو جیہا سسٹم نہیں کر سڳدا جو میں اتھاں میݙی ویڈیو وائرل تھی ونڄے یا میں کوئی غلط بیانی نال۔ میݙی تاں صرف سوچ ہے دوستو، اے عارضی مسافری ہے، اے عارضی زندگی ہے۔ تے ایندے وچ جیڑھا نا کوئی جیڑھے لمحے وی زندگی دے ہن، اللہ عزت والے تے ایمان والے گزروا ݙیوے۔ تے دوستو، ایویں ہک دا ہک ݙوہڑا تہاݙے محبتیں دی نذر کریندا پیاں، ہیں دور دی عکاسی کریندا پیاں، بالخصوص تمام پی ٹی I دے جیڑھے دوست ہن انہاں دی نذر کریندا پیاں۔ پہلے جرم ݙسا پچھے مالک ہائیں، جے مجرم ہاں میکوں معاف نہ کر۔ پہلے جرم ݙسا پچھے مالک ہائیں، جے مجرم ہاں میکوں معاف نہ کر۔ تیݙے نال محبتاں کر ٻیٹھاں، ایویں منٹ اچ کھاتے صاف نہ کر۔ تیکوں نی ٹھاہندی ونڄ غیریں وچ، میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ میݙے پیار دا اݨ کھٹ وزن تاں کر، انصاف کوں بے انصاف نہ کر۔ میݙے پیار دا اݨ کھٹ وزن تاں کر، انصاف کوں بے انصاف نہ کر۔ دوستو، اگر میݙی ویڈیو چنڳی لڳے تاں میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، میکوں کمال محبت دے ثبوت ݙیسو۔ السلام علیکم۔